ڪراچي مان اسان جي نمائندي ظهير احمد ميمڻ جي رپورٽ مطابق جشن آزادي جي پرمسرت ڏهاڙي جي حوالي سان سهراب ڳوٺ ٽائون جي يو سي 5 دلمراد عمراڻي ڳوٺ ۾ پاڪستان پيپلز پارٽي جي سربراهه وڏيرو محمد حنيف عمراڻي ۽ امين الله بهائي پاران هڪ شاندار شموليتي تقريب پروگرام منعقد ڪيو ويو، جنهن ۾ ٽائون چيئرمين لالا رحيم هوسي، 5 جو چيئرمين سلطان بليدي سميت پارٽي جي سوين ڪارڪنن ۽ جيالن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب دوران پي ايس 97 جي رهواسين عابد ڀٽي ۽ چوڌري شهباز مسلم ليگ نون کي الوداع چئي پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪيو. پي پي ۾ شامل ٿيندڙ نون جيالن جي آجيان لاء سينيئر وڪيل ۽ اڳواڻ وڏيرو محمد حنيف عمراڻي ۽ امين الله ڀائي پاران شاندار پروگرام ڪيو ويو. ان موقعي تي خطاب ڪندي ٽائون چيئرمين لالا رحيم چيو ته پاڪستان پيپلز پارٽي بنا ڪنهن فرق جي عوام جي خدمت تي يقين رکي ٿي ۽ پارٽي جا ڪارڪن عوام جي هر ڏک ۽ سک ۾ گڏ بيٺل آهن. هن چيو ته پيپلز پارٽي شهيدن جي پارٽي آهي جنهن هميشه عوام جي مسئلن جي حل ۽ علائقن جي ترقي لاء عملي قدم کنيا آهن. هن وڌيڪ چيو ته عابد ڀٽي ۽ چوڌري شهباز پيپلز پارٽي جي عوامي خدمت ۽ ترقياتي ڪمن کان متاثر ٿي پارٽي ۾ شموليت اختيار ڪئي آهي، جنهن تي کين ڀليڪار چون ٿا. لالا رحيم شموليت ڪندڙن کي ڀليڪار ڪندي وڏيرن محمد حنيف عمراڻي ۽ امين الله بهائي پاران شاندار پروگرام منعقد ڪرڻ تي پاڻ پڻ ساراهه ڪئي.